السلام عليكم ومرحبا بكم أعزائي الكرام في واحد لا كوريكسيون ديال الموديل نيميرو 5 ديكزامان ريجيونال 2021. إذا هنا عندنا 4 اكزرسيس غنتكلموا على اكزرسيس نيميرو 1 اللي كيتكلم لينا على لي زيكواسيون و لي زينيكواسيون وكاين واحد ديفلوبمون. الوغ بالنسبه برومييرمون غران ا ريزودر لي زيكواسيون سويفونت. عندي هنايا واحد ليكواسيون. اشنو غندير هنايا؟ اول حاجه غندير ديفلوبمون. دونك 5 فوا اكس هي 5 اكس، 5 فوا موان 2 هي موان 10 بلس 9 ايكالا موان 2 اكس موان 15. الوغ هنايا يمكن لي نحسب هاد الجوج. هي 5 اكس موان 10 بلس 9 هي موان 1 ايكالا موان 2 اكس موان 15. غندير لي زيكس في اغوش ديال ايكال، يعني 5 اكس بلس 2 اكس. اذا هاد موان 2 اكس رجعنا اغوش غنبدل لو سين ايكالا موان 15 موان 1 غنرجع ا دغوات غتولي بلس 1. دونك 5 اكس بلس 2 اكس هي 7 اكس ايكالا موان 15 بلس 1 هي موان 14 اكس ايكالا موان 14 sur 7 alors que x ايكالا موان 2. دونك اشنو غنديرو في لا فراز اللي هي ضروريه؟ دونك غنديرو la solution de cette équation est le nombre moins 2. Et donc voilà pour grand A. D'abord on joue le grand B. Alors pour grand B, on a dit grand B, vérifier que x plus 3 le tout au carré moins 9 moins 2x moins racine de 7 facteur de x plus 6 égale à x plus 6 facteur ديال moins x plus racine de 7. soit غنطلق من هذا الكوطي باش نلقى هذا، ولا غنطلق من هذه باش نلقى هذه. دونك احسن حاجه اللي كيبان ليا هو من الاحسن نطلق من هذه. دونك on a x plus 3 le tout au carré moins 9 moins 2x moins racine de 7 facteur ديال x plus 6 égal. إذا هذه إيدونتيتي روماركابل A plus B le tout au carré هي x au carré plus 2 fois x fois 3 هي plus 6x plus 3 au carré هي plus 9 moins 9 moins 2x moins racine de 7 facteur ديال x plus 6. alors plus 9 moins 9 غنحيدوها. دونك هنا بقات لي x au carré plus 6x. هنا خاصني باغي هنا في لوطر كوتي x plus 6، يعني هنا on va factoriser par x. دونك x فاكتور ديالاش؟ ديال x plus 6. علاش؟ لان x في x هي x au carré و x فوا 6 هي 6x. وغنكمل هاد الطرف الثاني فوالا ايكالا. هنا عندي في هاد الكوتي وهاد الكوتي واحد فاكتور كومون اللي هو x plus 6 x plus 6. دونك on va factoriser par x plus 6. فاكتور ديالاش؟ غيبقى لنا x موان هادي موان 2x راسين دو كاري دو 7. الوغ اشنو غنديرو؟ غنحيدو هاد لي بارونتيز، غتبقى لنا هي x plus 6 فاكتور ديال x موان 2x موان هي بلس راسين دو 7. الوغ x plus 6 فاكتور ديال x موان 2x هي موان x بلس راسين كاري دو 7. دونك هي هادي. دو دونك غنكتبو هادي. دونك هادي ايكالا هادي. غنمشيو دابا ل سي غران سي. Alors, pour grand C, on déduire la résolution de l'équation x plus 3 le tout au carré moins 9 moins 2x moins racine carrée de 7 facteur de x plus 6 égale à 0. إذا شنو غنديرو هنايا؟ دونك on déduire يعني ممكن نستعملو لا كيستيون بريسيدونت. شنو عندي في لا كيستيون بريسيدونت؟ قالوا لي فيريفيي كو سيتادير هادي ايكالا هادي. دونك الا عندي هادي اللي هي هادي عندي الحق نعوضها بهادي. علاش؟ لانه هما بحال بحال. اذا عوض ما نكتب انا هادي ونلقى لا سوليوشن ديال هاد ليكواسيون اللي هي طويله، غنعوضها ب x بلس 6 فاكتور ديال موان x بلس راسين كاري دو 7 ايكالا 0. دونك اشنو درت؟ استعملنا لا كيستيون بريسيدونت. اشنو عندي؟ عندي هادي كامله كتساوي هادي دابري لا كيستيون بريسيدونت. اذا عندي ان نومبر فوا ان نومبر ايكالا 0. القاعده كتقول ا بي ايكالا 0.
c'est-à-dire A égale à 0 ou bien B égale à 0. هي اللي غنستعمل هنايا. دونك هذا A وهذا B. C'est-à-dire x plus 6 égale à 0 ou bien moins x plus racine carrée de 7 égale à 0. C'est-à-dire x égale à moins 6 ou bien moins x égale à, هذه غنديوها l'autre côté غتولي moins racine carrée de 7. Donc x égale à moins 6 ou bien x égale à racine carrée de 7. Et شنو غنديرو في la phrase? Les nombres moins 6 et racine carrée de 7 sont des solutions de cette équation. Et voilà la réponse. Donc هذا فيما يخص premièrement. دابا نمشيو deuxièmement اللي كيتكلم على les inéquations. Alors عندي هنايا résoudre les inéquations et représenter leur solution sur une droite graduée. Donc عندي هاد l'inéquation هادي شفتو كنقول لكم دائما الا عندي هنايا الكسر خاص ضروري نوحد المقامات. اذا بالنسبه دونك لي موديل نيميرو 1 2 3 4 غتلقاو يعني لي كيستيون و لي ريبونس يعني لي ليان ديال هذوك لي سيونس غتلقاوهم في ديسكريبسيون في اي فيديو فيه الموديل ديكزامان ولا لا كوريكسيون ديال هذاك الموديل غتلقاو دائما لي ليان في ديسكريبسيون. دونك هذه للاشاره فقط الا بغيتو تراجعوا. دونك هنايا غنوحد المقامات غندير كسر زائد كسر اصغر من او يساوي كسر. المقام الموحد هنا هو 10 غنديرو 10 وهنا 10. دونك من 5 ل 10 on a multiplié par 2 دونك غنديرو 2 fois x. من 2 ل 10 on a multiplié par 5 دونك 5 فاكتور ديال 6 moins x. وهنا عندي 1 من 1 ل 10 on a multiplié par 10 دونك 10 fois moins x. باش شنو غنديرو غنحيدو المقامات شنو غيولي عندي 2 fois x plus 5 facteur ديال 6 moins x inférieur ou égal à 10 fois moins x. دونك شنو ندير دابا في هاد ليطاب حيت المقامات فقط. دابا غندير ديفلوبمون 2 fois x هي 2x plus 5 fois 6 هي plus 30 plus fois moins هي moins 5 fois x هي 5x inférieur ou égal à 10 fois moins x هي moins 10x. دونك هنا غنجمع هادو ممكن نجمعهم 2x moins 5x هي moins 3x plus 30 inférieur ou égal à moins 10x. دونك غنديرو اللي فيهم x à gauche moins 3x هاد moins 10x غنجيبها لهنا غتولي plus 10x inférieur ou égal à 30 moins 3x plus 10x هي 7x inférieur ou égal à 30 c'est-à-dire x inférieur ou égal à 30 sur 7. Donc je vais dire comme phrase. Donc on dit tous les nombres inférieurs ou égaux à 30 sur 7 sont des solutions de cette inéquation. Voilà la réponse. Donc, on dirait d'abord la représentation ديال هاد les solutions sur une droite graduée. كنحط لا droite بحال هكا وغنديرو هنايا 0 الا بغيتو. اش هي لا سوليسيون هنايا؟ هي 30 sur 7. هذا سي ان نومبر بوزيتيف. هادشي درنا في لي سيونس اللي قبل. هذا سي ان نومبر بوزيتيف دونك غيكون ا droite دو 0 c'est-à-dire ان نومبر بوزيتيف كاين ا droite وان نومبر نيجاتيف كاين ا gauche دو 0. غنحطو كيلكو بار هنايا 30 sur 7 باغ اكزومبل. ومن بعد غناخدو لي سوليسيون. اشنو هما لي سوليسيون اللي غناخد؟ لي نومبر كي سون انفيريور. لي نومبر انفيريور هما اللي تيكونوا ا gauche ولي نومبر سوبيريور اللي تيكونوا ا droite. دونك غناخدو اللي هما انفيريور ا 30 sur 7 وغنحبس غنسد من هنايا. فوالا دونك هنا بويسك عندي او ايكال يعني هاد الشريطات غيشوفوا جهه لا كولور روج يعني غيشوفوا لهاد الجهه. دونك فوالا لا ريبريزونطاسيون ديال هاد لي سوليسيون سور اون droite graduée. دابا غنمشيو للينيكواسيون الثانيه اللي هي moins 6x moins 4
supérieur strictement à 4 facteurs de x moins 3 plus 18. Donc, rendez-le هنايا développement. Donc, ratouler moins 6x moins 4 supérieur ou égal à, supérieur strictement 4 fois x, il y a 4x. 4 fois moins 3, il y a moins 12 plus 18. Donc, moins 6x, 4x, on à gauche, il y a moins 4x supérieur moins 12 plus 18. Moins 4, on à droite, il y a plus 4. Moins 6x moins 4x, il y a moins 10x. Supérieur strictement moins 12 plus 18, il y a 6. 6 plus 4, il y a 10. Alors x, moins 10, on il y a 10 sur moins 10. Donc, puisqu'on a divisé par un nombre négatif, le signe est dit. Donc, x, il y a x inférieur strictement à 10 sur moins 10, il y a moins 1. La phrase, tous les nombres inférieurs strictement à moins 1 sont des solutions de cette inéquation. Il a besoin de dire la représentation de les solutions sur une droite graduée. Qu'est-ce que nous dire? À la droite, on donne 0, par exemple. On va mettre le nombre moins 1. Puisque le nombre moins 1 est négatif, il va être à gauche de 0. On va mettre quelque part moins 1. Donc, quels sont les nombres que nous allons واش اللي هما à gauche ولا à droite? Puisque عندي هنا inférieur كناخذوا اللي à gauche هما هاد. كون عندي supérieur غناخذوا اللي à droite. دابا غنسد من جهه moins 1. عندي هنايا ستريكتومون ما عنديش او ايكال. قبيله هنايا ملي عندي هنايا عندي او ايكال، هاد الشريطات كيشوفوا جهه هاد لا كولور، سيتادير 30 sur 7 حتى هو سوليوشن. ولكن هنايا moins 1 ني با اون سوليوشن. علاش؟ حيت ما عنديش او ايكال. دونك هادو غيشوفوا جهه هاد الانترفال الاخر ما كيشوفوش جهه هاد لا كولور. علاش؟ لان moins 1 ني با اون سوليوشن pour cette inéquation. دونك هذا فيما يخص l'exercice numéro 1. دابا غندوزو l'exercice numéro 2 concernant les systèmes. Alors, pour l'exercice numéro 2, premièrement, le couple moins 1 est-il solution de ce système? Ouais, de système. غنشوف واش le couple moins 1 solution ولا لا. اشنو غندير؟ غنعوض x بموان 1 وغنعوضو y ب 1 وغنحسب. دونك هنا موان 1 plus 2 fois 1 égale à moins 1 plus 2 fois 1 هي plus 2 égale à moins 1 plus 2 هي 1. Donc juste pour la première équation. غنشوفو بالنسبة la deuxième équation. غنديرو moins 5 fois x égale à combien؟ هي moins 1 moins 3 fois y هي 1 égale à moins 5 fois moins 1 هي 5 moins 3 fois 1 هي moins 3 égale à 5 moins 3 هي 2. Donc c'est juste. Il a le juste pour une seule équation. Quand le couple n'est pas solution. ولكن puisque هنا عطاني بجوج donc غنقولوا donc le couple moins 1 est une solution de ce système. Et voilà la réponse. Rendons la deuxième question. Résoudre ce système en utilisant la combinaison linéaire. Donc résoudre ce système en utilisant la combinaison linéaire. Donc la combinaison linéaire. Donc qu'est-ce que je vais dire? La combinaison linéaire, c'est très simple. Je vais écrire le système x plus 2y égale à 1. Et moins 5x moins 3y égale à 2.
كما كنقول لكم دائما اول حاجه خاصني نقصي ايكغيك في الاول. اشنو هو الكوفيسيون ديال ايكغيك الفوق؟ 2 كنحط هنا 2 فوا. اشنو هو الكوفيسيون ديال ايكغيك لتحت؟ موان 3 فوا. دونك ضروري هاد واحد الجوج نقلبوا لو سيني، مثلا نقلبوا لهاد بروميي. اشنو غتولي ليكواسيون الاولى؟ دونك غتولي هي 3 فوا اكس هي 3 اكس، 3 فوا 2y بلس 6y ايكالا 3 فوا 1 هي 3. وهنايا 2 فوا موان 5 هي موان 10x، 2 فوا موان 3y هي موان 6y ايكالا 2 فوا 2 هي 4. الوغ غنديرو هنايا لاديسيون. 6y موان 6y سون اوبوزي غنضرب عليهم. 3x موان 10y باردون 3x موان 10x هي موان 7x ايكالا 3 بلس 4. هنا موان 7x ايكالا 3 بلس 4 هي 7. x égale 7 divisé par moins 7. Alors x égale 7 divisé par moins 7 هي moins 1. Donc حنا لقينا x en utilisant la combinaison linéaire. غنعاود السيستم باش نلقى y. Donc x plus 2y égale 1. هنا غنديرو moins 5x moins 3y égale 2. Donc في الاول قصيت y باش لقيت x. اشنو هي الطريقه باش قصيت y؟ خديت لي كوفيسيون ديال y. دابا ناخذ لي كوفيسيون ديال x باش نقصي x. دونك هنا عندي 1 كنحطها هنايا 1 فوا، هنا عندي موان 5 كنحط موان 5 فوا. ضروري واحد من هادو نقلب لو سيني، ماشي بالضروره هذا ولا هذا، واحد فيهم. دونك موان غنقلبها غتولي بلس، سيتادير اون ملتيبلي بار موان 1. اشنو غتولي ليكواسيون نيميرو 1؟ غتولي 5 فوا x هي 5x، 5 فوا 2y هي بلس 10y ايكالا 5 فوا 1 هي 5. La deuxième, il y a moins 5x moins 3y égale 2. C'est-à-dire il reste comme il est car on a multiplié par 1. C'est de opposé. 10y moins 3y, il y a 7y égale 5 plus 2, il y a 7. Alors y égale 7 divisé par 7. D'où y égale 1. احنا لقينا دابا y. دونك شنو هما لي سوليوشن؟ x égale moins 1 y égale 1 هي هادي. لو كوبل اللي قلنا قبيله moins 1 هو سوليوشن. Donc, le couple moins 1 est une solution. Donc, c'est une autre méthode pour vérifier que moins 1 est une solution ou bien est la solution de ce système. Donc, je vais dire le couple. Et dans la phrase moins 1 est la solution de ce système. Et voilà. Passons à la question numéro 3. Alors, troisièmement, résoudre graphiquement ce système. Qu'est-ce qu'on va dire? Donc, on a deux équations. Qu'est-ce qu'on va dire? X plus 2y égale 1. On a moins 5x moins 3y égale 2. Donc, c'est une équation qui est à droite ou une équation d'une autre droite. Donc, qu'est-ce qu'on va dire? On va dire un tableau. قبل غندير x plus 2y égale 1 غندير الطابلو ديالها هو سو فورم ديال كما قلت لكم ديال لا ريبريزونطاسيون اي اون droite. في الاول غنعطي الاكس واحد لا فالور باش نلقى y. دونك هنا الا عطيت الاكس موان 1 الا كان x ايكالا موان 1 شحال غيولي y؟ دونك هاد x غتولي هي موان 1 بلس 2y égale 1. يعني 2y égale 1. غنجيب هاد موان 1 à droite غتولي بلس 1. Donc 2y égale 2. يعني y égale 2 sur 2 هي 1. Donc موان 1 إلا كان x égale موان 1 y égale 1. ها هي الطريقة. دابا غنمشي ناخد واحد لو بوان آخر. غنعطي مثلا إلا كان x égale par exemple 2. إذا كان x égale 2 غتولي 2 plus 2y égale 1. يعني 2y égale 1. غنجيب هاد 2 لهاد الجهة غتولي موان 2. دونك 2y égale 1 موان 2 هي موان 1. y égale موان 1 sur 2. دونك هي موان 1 demi. موان 1 sur 2 هي موان 0,5. فوالا. دونك هادي دونك درنا دابا يعني لي بوان مناش كيمر هاد لا دروات اللي عنده هاد ليكواسيون هادي. Donc le premier point, on va mettre هنايا هنا x y, c'est-à-dire le point الأول moins 1
1. Le point الثاني B par exemple 2 moins 1 sur 2. دابا غنمشي نلقى لي بوين ديال هادي. دونك عندي moins 5x moins 3y égale à 2. دونك x y وهنا عندي واحد لو بوين دو كوردوني x y. إذا نعطي الإكس موان 1. دونك شنو غتولي؟ إلا عوضنا إكس موان 1 غتولي موان 5 فوا موان 1 هي 5 موان 3 إكغيك إيكال 2 هي موان 3 إكغيك إيكال 2. 5 غنجيبوها أدغوات هي موان 5 موان 3 إكغيك إيكال 2 موان 5 هي موان 3. دونك إكغيك إيكال موان 3 سيغ موان 3 هي 1. فوالا. إذا إلا كان إكس إيكال موان 1 إكغيك غتعطيني هي 1. دونك هنايا عندي واحد لو بوين مثلا سي دو كوردوني موان 1. نمشي نعطي لإكس واحد لا فالور وحدة أخرى. نعطيها مثلا 2 باغ إكزومبل. ماشي بالضروري يكونوا بحال بحال وإنما اختاريت أنا 2 غتولي موان 5 فوا 2 هي موان 10 موان 3 إكغيك إيكال 2 يعني موان 3 إكغيك إيكال 2 موان 10 غنجيبوها à droite هي بلس 10 موان 3 إكغيك إيكال 2 بلس 10 هي 12. دونك إكغيك إيكال 12 سيغ موان 3 هي موان 4. إذا هي موان 4. دونك هنا واحد لو بوين دي دو كوردوني 2 موان 4. ألور غنرسم لو بوين أ بي وغنرسم واحد لا دغوات. هاديك لا دغوات ها ليكواسيون ديالها. هنا غنرسم سي و دي. غنرسم واحد لا دغوات. هاديك لا دغوات ها ليكواسيون ديالها. لانترسيكسيون اونتر هاد لي دو دغوات هو لي سوليوشن ديال هاد السيستيم اللي كيتكون من هاد لي دو زيكواسيون. نعاود غنرسم لو بوين ا و بي وغنرسم واحد لا دغوات. ها ليكواسيون هذيك لا دغوات هي هاد الاولى وغنرسم سي و دي وغنرسم واحد لا دغوات كي باس باغ لي دو بوين وهذيك لا دغوات ها ليكواسيون ديالها. هاد لي دو زيكواسيون الا جمعتهم في وحده غتولي سيستيم. لا سوليوشن ديال هاد السيستيم هذا هو لانترسيكسيون ديال هادوك لي دغوات. هذاك الشيء اللي غندير دابا. الوغ فوالا لو روبير. دابا غنرسم هادوك لي دو دغوات. دونك لا دغوات الاول غنرسم بعدا لو بوين ا موان 1 ها هي موان 1 وها هي 1 لانترسيكسيون. دونك ها هو لو بوين ا. وغنرسم لو بوين بي. بي هي 2 موان 1 دومي 2 ها هي موان 1 دومي عندي 0 موان 1 موان 1 دومي غتكون هنايا على الوسط. دونك بريسك هنايا. وغنرسم هاد لا دغوات. هاد لا دغوات هي اللي كتمثل ليا ليكواسيون نيميرو 1 ديال السيستيم. فوالا بوغ لا بروميير دغوات. دابا غنمشي نرسم لا دوزيام دغوات سيتادير لي بوين سي و دي مناش كيمر. سي عندي موان 1 موان 1 يعني هاد لو بوين نيت وعندي en même temps دي 2 موان 4 0 1 2 موان 4 موان 1 موان 2 موان 3 موان 4 و لابسيس هي دونك 2 موان 4. دونك فين غيتلاقاو غنرسم باراليل دونك تقريبا فوالا. فوالا دونك هاد لو بوين دي وغنرسم لا دغوات كي باس باغ لي دو بوين. هادي لا دغوات ولا دغوات الاول هو هذا. اذا عندي ليكواسيون الاولى لا ريبريزونطاسيون ديالها سو فورم ديال لا دغوات
ها هو. وليكواسيون الثانيه ديال السيستم لا ريبريزونطاسيون ديالها سو فورم ديال لا دروات ها هي. اشنو قال لي في لا كيستيون؟ ريزودر غرافيكمون سو سيستم. اذا هاد لا ريزولوسيون ديال هاد لو سيستم هو لو بوين دانترسيكسيون اونتر لي دو دروات. يعني هاد لو بوين هذا اشنو هو لو بوين؟ هنايا 1 هنايا لابسيس هي موان 1 و y هي 1. دونك لو كوبل اي لو كوبل شحال اكس ديال لو بوين دانترسيكسيون هنا فين كيتقاطعوا؟ شحال اكس؟ موان 1. وشحال y هي 1 موان 1 اي لا سوليوشن de ce système. Et voilà la réponse graphiquement. Donc هذا فيما يخص la résolution graphique ou bien résolution graphique ديال هذا السيستم. دابا غنمشيو quatrièmement concernant le problème. Alors بالنسبة quatrièmement هنا عندي problème. Une boîte contient des billets de banque de 100 dirhams et de 50 dirhams. On suppose que la somme d'argent dans la boîte est de 4400 dirhams et que le nombre de billets de 100 dirhams dépasse le nombre de billets de 50 dirhams de 8 billets. La question c'est déterminer le nombre de billets de 50 dirhams. إذا هنايا إلا قرينا مزيان هنايا البروبليم غنجيو هنايا لهاد لا فراز كتقول le nombre de billets de 100 dirhams dépasse. يعني les nombres de billets de 100 dirhams فايتنا les nombres de billets de 50 dirhams de 8 billets. يعني إلا كان les billets ديال 50 dirhams هما 4 غيوليو ديال 100 درهم غتولي 4 بلس 8 هي 12. إلا كان ديال 50 درهم 5 ديال 100 درهم غتولي 5 بلس 8 هي 13. إلا كان ديال 50 درهم 10 غتولي ديال 100 درهم هي 10 بلس 8 إيكالا 18 انسي دو سويت. إلا كان لو نومبر دو بيي دو 50 درهم هي إكس لو نومبر ديال لي بيي ديال 100 درهم غنديرو إكس بلس 8 هي إكس بلس 8. إذا هي هذه شوا د لانكوني. إذا هاد البروبليم يقدر يتحل بواحد ليكواسيون ممكن وانا غنستعمل سيستم. دونك شنو كنديرو السيستم؟ غندير لي زيتاب اللي كنديرو قبل شوا دو لانكوني. غندير هنايا شحال؟ غنسيبوزي بان لي بي ديال 50 درهم هي اكس سوا اكس لو نومبر دو بيي de 50 درهم. مزيان. اشنو غيولي لو نومبر دو بيي دو 100 درهم هي x plus 8 et y le nombre et y c'est-à-dire x plus 8 y هي x plus 8 le nombre de billets de 100 dirhams. Voilà pour la première étape. غنمشيو la deuxième étape, mise en système. Mise en système. كما قلت لكم يقدر ترجع بروبليم الا كان بوسيبل ترجع بليتو ايكواسيون ممكن. دونك ميز اون سيستيم اشنو عندي هنايا؟ قلنا لو نومبر دو بيي دو 100 درهم. شنو هو لو نومبر دو بيي دو 100 درهم هنايا؟ هي ايكغيك. دونك غنديرو ايكغيك ايكالا قلنا ديباس le nombre de billets de 50 dirhams. اشنو هو le nombre de billets de 50 dirhams هي x. donc y égale x وغنزيد عليها 8. دابا غنمشيو l'argent, le montant شحال. Une boîte contient des billets de banque de 100 dirhams et 50 dirhams. On suppose que la somme d'argent, يعني la somme هي la somme d'argent, que la somme d'argent
dans la boîte est de 4400 dirhams. Donc شحال عندي le nombre ديال les billets de 50 dirhams هي x. إذا غنديرو x fois 50 هي 50x. 50 غنضربها في x plus ديال 100 dirhams هي 100 fois le nombre ديال les billets de 100 dirhams هو y égal شحال total هي 4400 dirhams. 4400 dirhams. شنو غندير؟ دونك هذه ميز اون سيستيم. غنمشيو نديرو ريزولوسيون دو سيستيم. دونك ريزولوسيون دو سيستيم. كاين اللي تيقول لي هاد لي زيتاب واش ضروريين؟ ممكن يقدر ديرهم يقدر ما ديرهمش، ولكن من الاحسن يداروا. ريزولوسيون دو سيستيم غناخد هاد السيستيم غنديرو نعاود y égale x plus 8. هنا on va diviser par 10 غتولي 5x plus 10y égale 440. مازال ممكن نسامبليفيو par 5 هاد ليكواسيون الثانيه y égale x plus 8 وهنا 5 divisé par 5 هي 1 c'est-à-dire x plus 10 divisé par 5 هي 2 y égale هذه divisé par 5 8 fois 5 40 40 divisé par 5 هي 88 je pense. alors اشنو غنديرو من بعد؟ هنا عندي y égale x plus 8 يعني ممكن نعوض هاد x y ب x plus 8. اشنو غتولي؟ هاد الاولى غتبقى كوميلي y égale x plus 8 ها هي x plus 8 y égale x plus 8 وهاد y غنعوضها ب x plus 8. donc x plus 2 facteur y شنو قلنا هي x plus 8 égale 88. donc y égale x plus 8 هنا x plus 2 fois x هي 2x plus 2 fois 8 هي plus 16 égale 88. alors ديما y égale x plus 8 وهنا x plus 2x هي 3x égale 88 moins 16. نكملو y égale x plus 8 3x égale 88 moins 16. donc عندي 8 moins 6 هي 2 8 moins 1 هي 7 donc 72. نكملو هنايا toujours y égale x plus 8 وهنا x égale 72 divisé par 3 هي 24. ها x لقيناها. ملي لقينا دابا x غنمشيو ل y. دونك y غتولي y égale x هي 24 plus 8 دونك y égale هي 32. هنا لقينا x لقينا y égale 32. فعلا راه لو نومبر هاد y هو لو نومبر y هو لو نومبر دو بيي دو 100 درهم. فعلا هاد لو نومبر ديال لي بيي ديال 100 درهم ديباس لو نومبر ديال لي بيي ديال 50 درهم بار 8. دونك الا درنا 24 بلس 8 هي 32. دونك اشنو غنديرو هنايا لو كوبل 24 32 et la solution de ce système. Voilà. غنمشي دابا الكونكلوزيون. دونك كونكلوزيون غنعتمدو على شوا د لونكوني كما كنقول لكم دائما. غنمشي لشوا د لونكوني. اشنو هي x؟ لو نومبر دو بيي دو 50 درهم. شحال لقينا في x؟ هي 24. دونك لو نومبر دو بيي de 50 dirhams et شحال 24 ou le nombre de billets de 100 dirhams et 32. وكما كنشوفوا هنايا لي بيي ديال 100 درهم ديباس لو نومبر ديال لي بيي ديال 50 درهم ب 8. وإلا درنا هنا نشوفوا واش غنلقاو هاد 4400. غناخدو 24 فوا 50 بلس 32 فوا 100 نشوفوا واش غنلقاو
4400 هي فيريفيكاسيون، هي ليطاب ديال فيريفيكاسيون. فيريفيكاسيون شنو غنديرو؟ غنديرو 24 كارت او بيان 24 بيي ديال 50 درهم غنضربوها في 50 بلس 32 فوا 100 هي هادي 24 فوا 50 جو بونس غتعطينا هذه هي 1200 بلس 3200 هي 4400 et voilà la réponse. Donc هذه فيما يخص exercice numéro 2 اللي كيتعلق بلي سيستيم. دابا غنمشيو لl'exercice numéro 3. Alors pour l'exercice numéro 3 كيتكلم على la translation EFG un triangle tel que EG égale à 3,5 cm. Donc عندي هاد la distance E G égale à 3,5 cm. وعندي T la translation qui transforme F en G. غندير vecteur de translation باش نعقل عليه هو F en G هي FG. هو هذا vecteur de translation. مزيان. Donc شنو عندنا la question numéro 1 construire H l'image. Donc la première question construire H l'image de E par la translation T. Donc on dit H l'image de E par la translation T. اش هو vecteur de translation هو FG. انا باغي H l'image de E. اذا هنايا عندي واحد الباراليلوغرام خاصني نرسمو. شنو هو الباراليلوغرام اللي غنرسم؟ دونك كناخدو فيكتور دو ترانسلاسيون. دونك عندي هنايا او اف جي. اذا غنعتمد على 3 بوين باش نرسم باراليلوغرام اش ليماج دو او. بويسك اش ليماج دو او بار لا ترانسلاسيون كي ترانسفورم اف ان جي يعني او اش غتكون هنا كلكو بار. علاش؟ لان باش هاد اف جي وهاد او اش يكون عندهم نفس ديريكسيون ونفس لو سونس ونفس لا نورم. اذا غنرسم باراليلوغرام كناخدو فيكتور دو ترانسلاسيون هو الاول، من بعد كنحيد البيكار لهاد لي دو بوين كندير لو بوين او وكنرسم واحد لارك، ومن بعد في الاول خديت هذا دابا غناخدو هذا غناخدو اف او وغنحولو بيكار لهنايا وغنديرو هنا واحد القوس. دونك لو بوين دانترسيكسيون هو لو بوين اللي كنقلب عليه اللي هو لو بوين اش اللي هو ليماج ديال او par la translation T. Alors غنرسم هنايا هذا هو لو بوين اش. دونك هذا غيكون عندنا اوتوماتيكمون باراليلوغرام. غنمشيو لا دوزيام كيستيون. construire le point L tel que j'ai le milieu de FL. Deuxièmement, construire L tel que j'ai milieu du segment FL. خاصني L tel que j'ai milieu de FL. F وخاصني L ولكن جي تكون ميليو. ها هي جي خاص تكون ميليو سيتادير ال غتكون كلكو باغ هنايا. اشنو غندير باش نرسم؟ غناخدو بيكار وغناخدو نفس لا ديستونس. دونك غناخدو اف جي هي هادي غندير هنايا غندير واحد لاحق ومن بعد غنمدد دونك هاد لو بوين هذا هو لو بوين ال. دونك هاد لا ديستونس ايكال هاد لا ديستونس. هادشي اللي كيعني جي ميليو دو اف ال. غنمشيو لا كيستيون نيميرو 3. عندي لا كيستيون نيميرو 3 بتيتا montrer que
L l'image de G par la translation T. يعني شنو خاصني نبين؟ إلا قلنا par la translation T شنو هو الفيكتور دو ترانسلاسيون؟ هو اف جي. يعني خاصني نبين أن اف جي إيكالا قلنا ال ليماج دو جي، يعني هنا إيكالا جي ال. هايا إلا كتبنا هاد الكتابة هادي اش كتعني؟ يعني ال ليماج دو جي par la translation qui transforme f en g. C'est-à-dire L l'image de G par la translation تاع الشيء اللي بغيت نبين. دونك شنو غندير؟ إذا باش نبين لي هاد لا كيسيون هادي، دونك سي تري سامبل. شنو غندير؟ باش نبين أن اف جي إيكالا جي ال، ديجا عندي ال، ديجا عندي جي ميليو دو اف ال. on a G milieu de FL, alors, il y a dit G milieu de FL, alors FG égale à GL. D'où L est l'image de G par la translation T. C'est-à-dire qu'il transforme F en G. Monsieur, la question suivante. Les petits b, on déduire que HL égale à 3,5 cm. HL. Voilà. هي HL نبينها بأنها إيكالا 3,5. دونك شنو هي ليماج ديال او؟ هي اش على ترانسلاسيون تي. وشنو هي ليماج ديال جي؟ هي على ترانسلاسيون تي هي ال. وشحال هاد السيغمون شحال كيساوي هاد الميزور؟ 3,5. دونك هاد الميزور كيساوي لنا 3,5. علاش؟ لأن لا ترانسلاسيون كونسيرف لي ميزور. فوالا. on a H l'image de E par la translation T et L l'image de G, L l'image de G par la translation T, alors HL est l'image segment. HL est l'image de EG par la translation T. Et puisque EG égale à 3,5 cm, alors HL égale à 3,5 cm, car la translation conserve les mesures. Et voilà pour la question petit b. Je vais d'abord petit c. Donc elle dit petit b. Donc d'abord petit c. Alors la question c, déterminer en justifiant ta réponse l'image du cercle de centre E et qui passe par F.
دونك بغينا ليماج ديال هاد السيركل دو سونتر او. اشنو هي ليماج ديال او بار لا ترانسلاسيون؟ هي اش. دونك الا كان هاد او لو سونتر ديال السيركل الاصلي، دونك ابري لا ترانسلاسيون غيكون عندنا واحد لو سيركل دو سونتر اش. اذا قلنا l'image de E par la translation T et l'image de E et H. L'image de F par la translation T هي G et l'image de F par la translation T et l'image de F هي G. Alors l'image de ou bien du cercle, l'image du cercle de centre E et qui passe par F et le cercle دلوقتي نردو البال هنايا. عندي ليماج ديال او هي اش، وعندي ليماج ديال اف هي جي. الوغ l'image du cercle de centre E qui passe par F هو السيركل de centre H et qui passe par G. Et voilà la réponse. Voilà pour l'exercice numéro 3. D'abord, on a l'exercice numéro 4. Alors, بالنسبة l'exercice numéro 4, باش نكونوا مفاهمين، عندنا le plan est rapporté à un repère orthonormé OIJ. On considère les points A de coordonnées moins 4, 0, B, 6, 0, C, moins 2, 4. Donc, la première question, placer les points dans le repère. إذا شنو غنديرو؟ C'est très simple. عندي le point A, X هي moins 4, عندي moins 1, moins 2, moins 3, moins 4. والordonnée هي 0, c'est-à-dire يبقى في هذا لو بوين هذا، ها لو بوين A. عندي لو بوين B 6 0 0 1 2 3 4 5 6 هنا 6، وعندي l'ordonnée 0 c'est-à-dire هو l'emplacement ديال لو بوين B. ولو بوين C moins 2، عندي moins 1 moins 2 هنا، والordonnée هي 4 1 2 3 4. دونك غنرسمو بحال هالشكل. Donc moins 2, 4, voilà, تقريبا presque. Donc هذا هو le point C. Et voilà pour la première question. Passons maintenant à la deuxième question. La deuxième question, détermine les coordonnées des vecteurs A, B et... Donc deuxièmement, prenons les coordonnées de vecteurs AB et AD. AB et AD. إذا نستعمل القاعدة. Donc les coordonnées du vecteur AB كقاعدة غنديرو x b moins xa، وعندنا y b moins ya. غنعوض x b هي 6 moins xa هي moins 4 مع الموغ غتولي بلس 4، y b هي b y ديالها هي 0 moins ya ها هي a y ديالها هي 0. Donc AB de coordonnées 6 plus 4 هي 10،
0 moins 0 هي 0. فوالا لي كوردوني ديال فيكتور ا بي. دابا غنحسبوا لي كوردوني ديال فيكتور ا دي. القاعده هي اكس دي موان اكس ا، ولوردوني هي y دي موان y a. y دي موان y a. دابا اون فا رومبلاسي x دي. شحال لا فالور ديال دي؟ دي فوالا عندي واحد دي هنايا موان 2 4 نسيتها. دي موان 4 باردون موان 2 موان 4 موان 2 4. سمحوا لي راه التركيز كيمشي مع العيا. دونك هنايا دي دو كوردوني موان 2 4 يعني x ايكالا موان 2 و y باردون كاين شي اشكال هنايا. دونك باردون هادي دي ماشي سي، ما عنديش اصلا سي. دونك هادي دي سي ما عنديش، اذا هاد سي ما كايناش. دونك غنديرو في بلاصتها دي باردون. دونك هنا غنديرو اكس دي هي موان 2 موان اكس ا هي موان 4 مع الموان غتولي بلس 4. y دي هي دي y ديالها هي 4 موان y ا هي 0. الوغ ا دي موان 2 بلس 4 هي 2 4 موان 0 هي 4. فوالا لي كوردوني دو فيكتور ا دي. غنمشيو لا troisième question. Alors, pour la question numéro 3, déduire les coordonnées de vecteur AC, sachant que ABCD est un parallélogramme. إذن puisque هنا عندي déduire يعني غنستعملو الكيستيون précédente. Par exemple عندي هنا A B C D. مثلا هذا هو الباراليلوغرام علاش كنتكلم. Par exemple بغيت هنا AC. Donc AC on a AC غنستعملو شحال؟ AC égale à AD plus DC. AD plus DC. هنا طبقنا شحال؟ relation دو شحال دخلنا بين A و C لو بوين D égale à AD عندنا ديجا ها هي AD. نخليو AD plus DC. ما عنديش هنا DC ولكن DC كيساوي لنا AB. علاش؟ دونك حيت هذا باراليلوغرام. دونك دي سي كيساوي لنا ا بي عندهم نفس الديريكسيون. هاد لي دو فيكتور عندهم نفس الديريكسيون نفس لو سونس ونفس لا نورم. دونك هنايا اذا بويسك عندي ا سي ايكال ا دي بلس ا بي غنديرو ا سي. عندي لي كوردوني ديال ا بي هما هادو ديال ا دي هما هادو، وعندي لي كوردوني ديال ا بي هما هادو. دونك غندير بيناتهم بلس. دونك غناخدو لابسيس ديال ا دي بلس لابسيس ديال ا بي. ا دي شحال لابسيس ديالها هي 2 بلس شحال لابسيس ديال ا بي هي 10 ولوردوني ديال ا دي هي 4 بلس لوردوني ديال ا بي هي 0. دونك اشنو غتولي عندنا لي كوردوني ديال ا سي هي 12 4. فوالا لا ريبونس. هادو هما لي فيكتور ou bien les coordonnées ديال فيكتور AC. La question suivante. Donc, بالنسبة la question numéro 4, calculer les coordonnées de F sachant que DF égale à AD. Déjà عندي les coordonnées ديال AD هما هادو. دابا غنحسب les coordonnées ديال DF. Donc غنكتب القاعدة DF XF moins XD YF moins YD. دونك DF غنعوض XF هو لانكونو اللي كنقلب عليه موان XD. ها هي دي X ديالها هي موان 2 مع الموان غتولي بلس 2. YF لانكونو موان YD ها هي دي Y ديالها هي 4. دونك حنا عندنا دي اف اي. دونك لقيت هاد دي اف لي كوردوني ديالها هي هادي كاينه XF لانكونو و YF. دابا غنمشي لأ دي. أ دي عندنا شحال 2 4 2 4. دونك اشنو غنديرو؟ لابسيس ديال دي اف ايكال لابسيس ديال ا دي سيتادير اكس اف بلس 2 ايكالا 2 اي يكراك اف موان 4 ايكالا 4. دونك اكس اف ايكالا 2 هاد بلس 2 غنجيبو لنا غتولي موان 2 اي يكراك اف ايكالا 4 موان 4 بلس 4. Donc xf égale à 2 moins 2 هي 0 et yf
égale à 4 plus 4 هي 8. D'où les coordonnées ديال F هي 0 8. Et voilà les coordonnées ديال le point F. D'abord نمشيو la question numéro 5. Montrer que la distance AD égale à 2 racines carrées de 5. Et dans la question 5, montrer que AD égale à, ou bien la distance plutôt, ماشي vecteur, la distance AD égale à 2 racines de 5. شنو غنديرو؟ القاعدة ديال AD distance هي racine carrée XD moins XA le tout au carré plus YD moins YA le tout au carré. ومن بعد غنعوض. شحال XD moins XA؟ ديجا عندي XD moins XA ها هما لي فيكتور ديال لي كوردون ديال الفيكتور ا دي هي 2 4. اذا غنديرو هي 2 او كاري بلس، حيت اصلا ملي غنحسب هادي غنلقاها هي 2 وملي غنحسب هادي غنلقاها هي 4 بلس 4 او كاري. دونك ا دي ايغالا راسين كاري ديال 2 او كاري هي 4 بلس 4 او كاري هي 16 ايغالا راسين كاري ديال 4 بلس 16 هي 20 ايغالا راسين كاري ديال 4 فوا 5 هي راسين كاري دو 4 هي 2 و 5 غتبقى ليها الراسين ديالها. Et voilà la réponse. D'abord, on va l'équation numéro 6. La question numéro 6. Alors, pour la question numéro 6, vérifiez que K de coordonnées moins 3, 2 est le milieu de segment AD. Et donc, c'est la qaïda du milieu. On dit XA égale à XK est XA plus XD divisé par 2. Ou on dit YK égale à YA plus YD divisé par 2. Donc XK égale à XA est moins 4 plus XD est moins 2 sur 2. On dit YK égale à YA est 0 plus YD est 4 sur 2. XK égale à moins 4 plus moins 2 est moins 6 sur 2. Ou YK égale à 4 sur 2. Alors, XK égale à moins 3, YK égale à 2. D'où les coordonnées de K milieu de segment AD, il y a moins 3, 2. Moins 3, 2. Et voilà la réponse. On la question numéro 7. Alors, pour la question numéro 7, montrez que l'équation réduite de la droite BD égale à Y égale à moins 1 demi X plus 3. L'équation réduite d'une droite en général s'écrit sous forme maintenant BD Y égale à MX plus P. MX plus P. Donc, هنا خاصنا جوج ديال الحوايج، خاصنا M وخاصنا P. M كيتسمى فيكتور لو كوفيسيون ديريكتور ou bien كيتسمى لا بونت خاصني نلقاها هي moins 1 sur 2 و P خاصني نلقاها هي 3. donc calculons M. كيفاش غنحسبو M؟ هنايا عندي لو نون ديال هاد لا دروات اللي هو بي دي وعندي لي كوردوني ديال بي وعندي لي كوردوني ديال دي. donc M égale كنديرو Y D moins Y B sur XD moins XB égale à YD هي D Y ديالها هي 4 moins YB هي B Y ديالها هي 0 sur XD هي D X ديالها هي moins 2 moins XB هي B X ديالها هي 6 égale à 4 moins 0 هي 4 sur moins 2 moins 6 هي moins 8 égale à simplification هي moins 1 sur 2. donc d'abord لقينا M égale à moins 1 sur 2. Donc l'équation réduite de la droite BD s'écrit sous forme d'IL ou bien devient Y égale à moins 1 sur 2 X plus P. D'abord خاصنا نحسبو P. Calculons P. كيفاش غنحسبو P؟ غناخدو واحد لو بوين كي appartient à cette droite là إما B إما D. On a par exemple B. On a B appartient à la droite BD. Donc, هاد Y و هاد X غنعوضهم les coordonnées هاد X و Y غنعوضهم les coordonnées ديال B. C'est-à-dire YB
égale à moins 1 sur 2 xb plus p. شحال y b؟ ها b y ديالها هي 0 égale à moins 1 sur 2 fois شحال xb؟ ها هي b x ديالها هي 6 plus p. Donc 0 égale à moins 1 sur 2 fois 6 هي moins 6 sur 2 هي moins 3 plus p. هاد moins 3 نجيبوها لهنا غتولي 3 égale à p. Donc l'équation réduite de la droite BD هي y égale à moins 1 sur 2 moins 1 sur 2x plus p. p هي 3. Donc هي هذيك la réponse اللي كنقلبوا عليها هي هذه. Passons à la question numéro 8. La question numéro 8. Détermine l'équation réduite de la droite D et de la droite D qui passe par A et parallèle à BD. Donc هاد parallèle غتنفعني باش نلقى M وهاد passe par A غتنفعني باش نلقى P. Donc l'équation réduite de la droite D s'écrit sous forme ديال Y égale à mx plus P. دابا خاصنا نقلبو على M. Calculons M. إذا كما قلنا هنا عندي parallèle. ملي تيكون عندي دو droites parallèles c'est-à-dire ils ont le même coefficient directeur. يعني الكوفيسيون ديريكتور ديال D égale à coefficient directeur ديال BD. إذا غنديرو هنايا on a D parallèle à la droite BD. Donc MD égale à M ديال BD. Donc MD égale à شحال MBD vecteur directeur ديال BD. ها هي l'équation réduite de la droite BD. Donc هي moins 1 demi. Donc هاد l'équation réduite de la droite D devient y égale à moins 1 demi x plus P. Calculons P. Donc هذه l'équation réduite de la droite D devient donc هادشي خاص يتكتب. Donc calculons P. غناخد واحد لو بوين qui appartient à cette droite là, c'est-à-dire la droite D. عندي D passe par A, c'est-à-dire A, on a A appartient à la droite D. Donc هاد Y وهاد X غنعوضهم بلي كوردوني ديال A. غتولي هي YA égale à moins 1 demi XA plus P. شحال YA؟ ها هي A. Y ديالها هي 0 égale à moins 1 sur 2 fois شحال XA؟ ها هي A X ديالها هي moins 4 plus P. Donc 0 égale à moins 1 sur 2 fois moins 4, moins fois moins il y a plus, 1 fois 4 il y a 4, divisé par 2 il y a 2, plus P. Donc quand j'ai 2 لهنايا غتولي moins 2 égale à P. Donc احنا لقينا P, d'où l'équation réduite de la droite D هي Y égale à moins 1 demi X plus P. P هي moins 2, donc plus مع moins هي moins 2. Et voilà l'équation réduite de la droite D qui passe par A et parallèle à BD. En dessous de la question suivante, c'est-à-dire la question numéro 9. La question D, ou bien la question numéro 9, tracer la droite D dans le même repère. Donc, باش نديرو هنايا traçage de la droite D, on a besoin d'un tableau. شنو فيه؟ فيه X وفيه Y وفيه لي كوردوني ديال واحد لو بوين c'est-à-dire X Y. دونك غنعطي في الاول واحد لا فالور الاكس. دونك بعدا باش نكونوا واضحين خاصني ليكواسيون ريدويت لا droite دي. ها هي هذه اللي غنستعمل. غنعطي الاكس واحد لا فالور، مثلا غنعطي الاكس 0. الا كان اكس ايكال 0 moins 1 demi fois 0 هي 0 0 moins 2 هي moins 2. دونك y غتولي هي moins 2. دونك عندنا هنا واحد لو بوين دو كوردوني 0 moins 2. بالتالي غنعطي الاكس باغ اكزومبل ايكال 1. الا كان اكس ايكال 1 و بيان 2 تاع 2 بحال اصلا، دونك moins 1 fois 2 هي moins 2 divisé par 2 هي moins 1 moins 1 moins 2 هي moins 3. alors عندي واحد لو بوين اخر دو كوردوني 2 moins 3.
إذا قلنا إذا كان إكس إيكال 2 موان 1 فوا 2 هي موان 2 سور 2 هي موان 1 موان 2 هي موان 3 فوالا. دونك غنقلب دابا غنحط هاد لي بوين هادو في الغوبير. 0 موان 2 فين جات؟ ها 0 موان 2 غتجي هنا، وعندي 2 موان 3. إكس إيكال 2 ها هي، إيكغيك دونك ها هي إيكغيك إيكال موان 3. عندي 0 موان 1 موان 2 خاصني ندير موان 3. دونك خاصني موان 3. دونك غتكون هنا موان 3. دونك موان 3 هادي موان 2 هادي موان 1. دونك قلنا 2 موان 3 ها هي 2 وها هي موان 3. دونك لو بوين دانترسيكسيون تقريبا هنا كلكو باغ هي هادي. ومن بعد كنرسم هاد لا droite كي باس باغ هاد لي دو بوين. دونك هادي هي لا droite دي. اصلا قلنا لا droite دي قبيله باس باغ لو بوين ا، فعلا ها هي باس باغ لو بوين ا. داكور. دابا غنمشيو لا ديرنيير كيسيون، جو بونس لا كيسيون نيميرو 10. Alors, pour la question numéro 10, il y a la dernière question, fait le modèle numéro 5. Déterminer graphiquement et algébriquement les coordonnées de H, le point d'intersection de D et l'axe des abscisses. Il y a deux questions. Graphiquement et algébriquement. Graphiquement, غنشوفو على حسب الجرافيك اللي عندي. L'intersection entre la droite D هو هذا la droite D مع هاد l'axe des abscisses. فين كاين الانترسيكسيون؟ فين كيتقاطع هاد لا droite دي مع هاد لاكس دي زابسيس في هاد لو بوين؟ شحال لو كوردوني ديال هاد لو بوين هذا؟ لو كوردوني ديال هاد لو بوين اكس ايكال موان 4 و ايكغيك الا درنا برونجمون هنايا غنلقاو ايكغيك هنايا في 0. دونك موان 4 0. دونك غرافيكمون اي لو بوين اش سموه هنايا؟ واخا عندي هنا ا، اش سموه هنايا؟ لو بوين اش دو كوردوني شحال اكس هي موان 4 و إيكغيك هي 0. فوالا. إلا بغينا دابا الجبريكمون، دونك الجبريكمون شنو غنديرو؟ الجبريكمون يعني هنا قلنا إيكغيك توجور لانترسيكسيون واحد لا droite مع هاد لاكس دي زابسيس سيتادير إيكغيك إيكال 0. دونك هنا c'est-à-dire y égale à 0. دونك غنمشيو ليكواسيون ريدويت دو لا droite دي، هاد دي هادي ها هي ليكواسيون ريدويت، وغنعوضو إيكغيك بزيرو. هاد إيكغيك غنعوضها بزيرو، شنو غتولي؟ هي موان 1 سور 2 إكس موان 2 إيكالا 0، حيت إيكغيك إيكالا 0. دونك هنا إيكغيك بلاص إيكغيك غنديرو 0. سيتادير on va résoudre cette équation. هي موان 1 سور 2 إكس إيكالا، هاد موان 2 غنجيبو لهنا هي 2، يعني إكس إيكالا 2 سور هادي هي 2 سور موان 1 سور 2 هي 2. هاد لا ديفيزيون غتولي ملتيبليكاسيون، غنقلب هاد الكسر هي موان 2 سور 1 هي 2 فوا موان 2 هي موان 4 سور 1 هي موان 4. الوغ عندي إكس إيكالا 4 موان 4 وعندي إيكغيك إيكالا 0. دونك اش دو كوردوني شحال إكس هي موان 4 و إيكغيك هي 0. ها هي اش. دونك لو بوين دانترسيكسيون بحال سواء غرافيكمون ولا الجبريكمون. دونك هذا فيما يخص لا كوريكسيون ديال موديل نيميرو 5 ديكزامان ريجيونال 2021. جيسبر تكونوا فهمتوا هادشي مزيان. كنتمنى لكم التوفيق في الامتحان الجهوي. دونك من بعد ان شاء الله ننتظروا في هاد اليومين ان شاء الله بعض النصائح اللي خاصكم تردوا لهم البال، سواء من ناحيه ديال لي فوت اللي كديروا، سواء من ناحيه واحد لو ستريس وواحد الضغط اللي كيتشكل عليكم نهار الامتحان فيما يخص هذه الماده هذه. غنعطيكم بعض الارشادات وبعض النصائح باش تفادوا بعض الاخطاء
وبالتالي باش تربحوا النقاط وباش تربحوا الوقت وباش تربحوا الماده اللي غدوزوا من بعد. حيت علاش؟ لان ملي كدوزوا واحد الماده عليها واحد التاثير، عليها واحد الضغط، دونك اوتوماتيكمون تيكون التاثير على الماده او المواد اللي جايين من بعد. اذا كنتمنى لكم التوفيق كما قلت لكم في المسار ديالكم الدراسي وبالخصوص في الامتحان الجهوي. دونك as we say every day, see you next time ان شاء الله.